рӯзи 9 май чӣ рӯз аст? рӯзи ғалаба. Ғалаба чӣ? Ғалаба бар чӣ? Бар ҷанги бузурги ҷаҳонӣ. Иди ғалаба бар зидди фашистон. чаро Тоҷикистон бояд ин рӯзро ҷашн гирад? Барои он ки Тоҷикистон дар ҳайати иттиҳоди шӯравӣ буд ва дар он ҷо иштирок мекард. дар он ҷанг бобои мо иштирок карданд ки ин боиси ифтихор аст. барои мо ҷангидан ғалабаро ба даст овардан ки мо анами рӯзҳои истиқлолият, анами рӯзҳои хуба соҳиб шавем. мо ҳама медонем ки рӯзи 9 май дар Тоҷикистони мо 80-умин солгарди ҷанги бузурги ватанӣ оид ба фашизм мо ҷашн мегирем. بله روز 9 مای این روز پیروزی است. این 80 سالگی پیروزی در برابر فاشیستov است. روز 9 مای روز ارتش ملی. ба фикри шумо чаро Тоҷикистон бояд ҳамин рӯзро ҷашн мегирад? барое ки ам Тоҷикистон мо ҳамид мақсад чӣ хел бугум ҳамид чӣ хел фаҳмонам Тоҷикистон ҳам хеле мақсад ба хотири ин чиз ин рӯза ҷашн мегирад ки ба хотири ҳамаи сарҳалдатҳо, ба хотири ҳамаи рӯзи нӯҳум, ба хотири ҳамаи Тоҷикистони мо доим оваяй мақсад ки беташвишакай короче ай ҳамаи чиза мақсад. بله این یک جشن خیلی مهم است چون صدهای هزار تاجیکستان ها به این جنگ رفتند و خیلی زیاد از این مردم برنگشتند. روزی غلبه. غلبه چی؟ غلبه جنگ بزرگ. چرا تاجیکستان باید همین روز رو جشن گیرد؟ بلکه تاجیکستان هم اشتراک کرده یاردم داده وقتی هم جنگ سر بود همه کسا وای کرده تاجیکستان رنگی گوسپیتال بود از همه بعد جنگ همینجا ساز میکردن. چرا در روسیه سهم تاجیکان و دیگر مردمان اتحاد شوروی رو در این جنگ کم میگویند؟ نه کم نمیگویند. اگر شما فیلم ها رو هم تماشا کرده باشید در همان فیلم هایی که محض روسیه آنها را به نوار گرفته است سهم تاجیکان خوب به نظر میرسد و هر سال هم پرزیدنت ما را دعوت میکنند و نماینده های تاجیکستان نیز در آن جشن شرکت میکنند. حتی شهروندان یعنی مهاجرانی که هستند در جشن هایی که برگزار میگردد بخشیده به همین روز غلبه اشتراک میکنند. خیلی последнее время شما خودتان دیدید که روس‌ها نسبت تاجیک‌ها خیلی وای کردستان. خیلی همین اینترنت نشون میدن. خیلی ناحرمتی کردستان. Но уважать накардестан. Поэтому мы тоже люди. Мы хотим, то, что у нас есть, у других нету. У нас своя история, у нас свой менталитет. Самое главное, забони тоҷикӣ дорем, номуси тоҷикӣ дорем. یک مشکل با میلاگرایی است که کشور روسیه میخواهد بگوید که همه چیز خوبه از زمان شوروی از روسیه رفت ولی این درست نیست. این یک کشور ملی زیاد بود و مردم مثل تاجیک ها و کرگیز ها و ازبک ها همه کمک میکردند برای این پیروزی. این با خود همان ملت روس داخل دارد. یعنی که اگر گوییم که آنها کلانگیرانه حرف میزنند با باوری تام حرف میزنند که گویا فقط آنها این جنگ را بریده باشند ولی من گمان میکنم که یک خود 50 و چند نفر قهرمانی که از تاجیکستان است دلیل آن است که تاجیکستان ما هم در این جنگ سهمگذاری به حد کلان کرده است و از جمله جمهوری های دیگری سابق اتحاد شوروی هم